السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ ہاتھ درود دے برخا برسائے۔ ناظرین محترم اور سامعات، جس طرح کے تہاڈے علم دے اندر ہے کہ ماہ ربیع الاول دا آج پہلا خطبہ جمعۃ المبارک ہے، اور میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اللہ پاک دی عطا کردہ توفیق دے نال نبی رحمت صلی اللہ علیہ وسلم تو پہلا دے حالات اور نبی علیہ السلام تو پہلا دورہ جاہلیت دے اندر
جو مشرکین مکہ دے عقائد اور پوری انسان ظلمیت دا شکار اور انسانیت دے ناطے دے نال بھی تباہ ہو چکی سی اور اخلاقی لحاظ سے نال بھی پوری انسانیت تباہ ہو چکی سی اور پورا عرب اور عجم اندھیرے دی زندگی گزارن والا، اور اللہ پاک نے پھر اپنا خاص رحمت کی تھی کہ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پیغمبر اور رسول بنایا۔ آئیے جیڑیاں پہلیاں قوماں نے اللہ پاک نے انہاں اُتے عذاب لے آنتے، اللہ پاک نے عذاب دے اندر مبتلا کیتا، وجوہات کی نے کہ انہاں نے اللہ پاک دے نال کفر کیتا، اللہ پاک دے نال شرک کیتا، اور کفر اور شرک دے نتیجے دی وجہ تو اللہ پاک نے پہلیاں قوماں نو تباہ و برباد کیتا ہے۔ اور آج دے دور دے اندر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آن تو بعد آج دنیا نو دیکھا جائے اور زمانہ جاہلیت نو دیکھا جائے، پوری کائنات دے امام دے آن تو پہلا دنیا نو دیکھا جائے، جو اس دنیا دے عقائد، نظریات اور کفر سی، آج دی قوم دے اندر بھی اوہی نظریات نے، اوہی کفر ہے، اوہی ظلم ہے، جیدی وجہ تو میرے رب نے آج ملک پاکستان نو اور دیگر ملکانو عذاب دا سبب بنایا ہے۔ آئیے میں انہاں چیزاں دا تذکرہ کرنا چاہنا کہ نبی علیہ السلام تو پہلا کیڑیاں چیزاں دا عروج سی، اللہ پاک نے قوماں نو تباہ کیتا ہے، پھر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے آکے انہاں چیزاں تو منع کر چھڑے ہے، اور جڑے لوگ رک گئے نے وہ کامیاب ہو گئے، جڑے نہیں رکے رب نے ادو بھی تباہ و برباد کیتے نے، رب آج بھی تباہ و برباد کر رہے ہیں، نہ دنیا اندر چین ہے نہ آخرت اندر چین ہے۔ آئیے اللہ پاک نے کی فرمایا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ پاک نے بڑیاں نعمتاں عطا کیتیاں نے، لیکن اللہ پاک نے احسان نہیں جتلایا، فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ پاک نے بڑیاں نعمتاں دے کے اللہ پاک نے شمار نہیں جے کیتا ہے، اللہ پاک نے زمین بنائے نے، آسمان بنائے نے، اللہ پاک نے جناب اس کا تذکرہ نہیں کیتا ہے، اللہ پاک نے چاند بنائے نے، تارے بنائے نے، سورج بنایا ہے، اللہ پاک نے انہاں چیزاں دا جناب تذکرہ نہیں کیتا ہے، اللہ پاک نے انسان نو بنایا ہے، اللہ پاک نے وجود عطا کیتا ہے، اللہ پاک نے دا ذکر نہیں کیتا ہے، اللہ پاک نے نہیں فرمایا میں تواڈے اُتے احسان کیتا ہے۔ ایک ہی اللہ پاک نے پورے قرآن پاک دے اندر احسان دے بارے دسے ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ پاک نے فرمایا ایک ہی احسان میں مومنہ اتے کیتا ہے کہ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تو آنے اندر پیدا کیتا ہے، اللہ پاک نے نبوت عطا کی دی ہے، اے اللہ پاک نے احسان کیتا ہے مومنین دے اتے۔ آئیے پیغمبر علیہ السلام دنیا اندر آئے، رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ پیغمبر علیہ السلام آئے بھی ساڑھے اندر ہونے ہیں،
پیغمبر علیہ السلام دی ڈیوٹی کی ہے. پیغمبر علیہ السلام نے لوگوں تے قرآن پاک پڑھیا ہے. قرآن پاک پڑھ پڑھ کے پیغمبر علیہ السلام نے حدیث پڑھ پڑھ کے فرمایا جناب لوگوں نو پاک کیتا ہے. وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک نے فرمایا سو پہلا گمراہی دنیا جناب ظلمت دی زندگی گزارن والی اے اللہ پاک دی رحمت ہوئی ہے. آئیے میں دور جاہلیت دے حوالے نال میں تذکرہ کرنا چاہنا کہ جناب پہلیاں قوماں نو رب نے کیوں تباہ کیتا ہے, آج دیاں قوماں کیوں تباہ ہو رہی ہیں. آئیے اللہ پاک نے فرمایا فَحُكُمَ الْجَاهِلِيَّةِ يَبْغُونَ. اللہ پاک نے تذکرہ فرمایا دور جاہلیت ہے. نبی علیہ السلام دے دنیا تے آن تو پہلا ہے جناب دنیا تو آن تو پہلا کس طرح دی لوگ زندگی گزار دینے, کس طرح دے معاملات کر دینے. آئیے جناب روایت صحیح المسلم ہے, جناب صحیح مسلم دی روایت ہے. نبی علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اربع فی امتی من امور الجاہلیت لا یترکونہن. نبی علیہ السلام نے انہاں باتاں دا تذکرہ فرمایا الفخر فی الاحساب والطعن فی الانصاب والاستسقاء بالنجوم والنیاحت. نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نے پہلیاں قوماں اندر جڑے اعمال رکھے نے اج دیاں قوماں اندر بھی ایسے اعمال نے تاں اللہ پاک دے عذاب دا سامنے ہے. اور دنیا کائنات دے لوگوں اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ہے انسان اپنے عمال ایسے کر دے پھر او دا ایسا اجر لیندہ ہے. اچھے عمل کر دے رب اچھا اجر دیندہ ہے, برے عمل کر دے رب برا عمل دیندہ ہے. جناب برا نعم البدل ملتا ہے. آئیے جناب اللہ پاک نے فرمایا اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پہلیاں قوماں دے اندر 4 عمال عروج اتے سن جیدی وجہ تو اللہ پاک نے انہاں قوماں نو تباہ و برباد کیتا ہے. اے روج دے اندر مشرکین مکہ دے اندر اے عمار روج دے اتے سن تاں اللہ پاک نے ابو جہل نو تباہ و برباد کیتا ہے, ابو لہب نو تباہ و برباد کیتا ہے, عتبہ اور شیبہ نو تباہ و برباد کیتا ہے, دیگر مشرکین سردار نو اللہ پاک نے تباہ و برباد کیتا ہے. آئیے میں دیکھنا ہے جانا کہ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آن تو بعد آپ دے دین اسلام دی دعوت دین تو بعد کیا ساڑھے اندر ایسے عمال ہے نے, اگر ہے نے تے سمجھو پھر رب دے عذاب دا شکار جے ایسے عمال نہیں تے سمجھو اللہ پاک دی رحمت ہوئے گی. آئیے جناب پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اربع فی امتی من امور الجاہلیت لا یترکونہن. فرمایا پہلیاں امتاں اندر 4 عمال ایسے جنہ دی وجہ تو اللہ پاک نے تباہ و برباد کیتا قوماں نو, جنہ دی وجہ تو اللہ پاک نے مشرکین مکہ نو ذلیل کیتا ہے. آئیے انہاں اندروں پہلا عمل کیے فرمایا الفخر فی الاحساب. لوگ اپنی قوم دے اتے فخر کر دینے, لوگ کہندے نے جناب جی میری فلاں قوم ہے میں فلاں قوم دے نال تعلق رکھنا تو نہیں جاندا, میری فلاں برادری ہے تو نہیں جاندا, میرا فلاں قبیلہ ہے تو نہیں جاندا, تو میری اپروچ نو نہیں جاندا. اے جاہلیت والیاں عادتاں نے, اے کفر والیاں عادتاں نے, اے شرک والیاں عادتاں نے, اے ابو جہل والیاں عادتاں نے, ابو لہب والیاں عادتاں نے. اور دنیا کائنات دے لوگوں اپنے نسب دے اتے فخر کرنا. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سید جناب آپ نے فرمایا سید الولد لولد آدم. اللہ پاک نے پیغمبر نے فرمایا میں نو پوری آدم علیہ السلام دی اولاد دا اللہ پاک نے سردار فرما بنایا ہے. لا فخر ہے. نبی علیہ السلام نے فرمایا کوئی فخر نہیں, کوئی جناب میرا قد اونچا نہیں تے بلند نہیں, بلکہ نبی علیہ السلام عاجزی دے اندر نے انکساری دے اندر نے اللہ پاک دا
شکریہ ادا کر دینے. آئیے میں اس کے جانا چاہنا ہے. نبی علیہ السلام نے فرمایا میرا قبیلہ قریش بڑی عظمت والا ہے, میرا قبیلہ قریش بڑی شان والا ہے. نبی علیہ السلام نے فرمایا کوئی عظمت شان نہیں, کوئی مقام نہیں. فرمایا اپنے اپنے عمل کرو گے تے عمل کرن دی وجہ نہ اللہ پاک جنت دے گا ہے. کوئی نسب نہیں, نسب کم نہیں آئے گا ہے. فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم. فرمایا جڑا تقوی دے اندر جناب سب تو اگے ہوئے گا ہے اللہ پاک نو محبوب ہوئے گا ہے. فرمایا والفخر فی الفخر والاحساب. جناب لوگ اپنی برادری دا فخر کرن گے. تو مینوں نہیں جاندا میں رانا ہوندا, تو مینوں نہیں جاندا میں فلاں ہوندا, تو مینوں نہیں جاندا میرا فلاں برادری دے نال تعلق ہے, فلاں خاندان دے نال تعلق ہے. اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اے انسان دے اندر موجود ہے ایمان کوئی نہیں, انسان دے اندر موجود ہے اسلام کوئی نہیں, انسان دے اندر موجود ہے دے پھر انسانیت کوئی نہیں. آئیے جناب دوسرے نمبر اٹھے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے وَالْتَعْنُ فِي الْأَنْصَابِ. لوگ جناب تانا دیندے نے تیری فلاں برادری ہے, تو قوم دا جلایا ہے, تو قوم دا رحمانی ہے, تو جناب قوم دا نائی ہے, تو فلانا ہے کٹھیا برادری دا ہے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر انسان اندر اے چیزاں موجود نے تے انسان کفر دی حالت دے اندر ہے. میں ایک روایت دے اندر پڑھیا کہ جڑا انسان اپنے نسب دے اتے جناب فخر کرنے والا, دوسرے نسب دے اتے تان کرنے والا, آپ نے فرمایا اللہ پاک دے اتے جہنم نو واجب کر دیندے نے, جنت نو دے اتے حرام کر دیندے نے. تو کس طرح دا جناب معاملات اٹھائی پھرنے, تیرا اپنی برادری دا فخر ہے, دوسری برادریاں دے اتے تیری تان ہے. پوری کائنات دے امام نے فرمایا کہ اللہ پاک نے پہلیاں قوماں نو تباہ و برباد اس وجہ تو کیتا ہے کہ وہ اپنے نسب دے اتے فخر کرنے والے, دوسرے دے نسب دے اتے تان کرنے والے. آئیے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آج دیکھو نا دنیا دے اندر کی یہی چلتا پیا ہے نا. میں کہنا کہ جناب بازاراں دے اندر دیکھو کہندا جناب تو میرے نسب نو نہیں جاندا, تیرا نسب کی شے ہے جناب بازاراں دے اندر, چوکاں دے اندر, چراہیاں دے اندر. بلکہ میں کہنا اے بڑی دور دی گل ہے. مسجداں دے اندر دیکھ لو کہ جناب جڑا تگڑا ہے مارے نو ساہ نہیں لین دیندا, جڑا مارے او چارا ہولی گیا نے جنیوی پا کے نماز پڑھ کے نکل جاندا ہے. اور دنیا کائنات دے لوگوں اسلام نہیں, ایمان نہیں, کفر ہے. اے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث کا انکار ہے اور اسلام دا انکار ہے. آئیے جناب میں اس کو کے جانا چاہنا پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اور پیغمبر علیہ السلام دی جناب آمد دا مقصد کی ہے اور دنیا کائنات دے لوگوں اسی کفر نو چھڑ دئیے. نبی علیہ السلام دی آمد دا مقصد کی ہے شرک نو چھڑ دئیے. نبی علیہ السلام دی آمد دا مقصد کی ہے کہ ہر گناہ نو چھڑ کے پیغمبر علیہ السلام دی تابعداری کریے. آئیے جناب پہلے نمبروں تے اپنے نسب تے فخر نہیں کرنا ہے, دوسرے دے نسب تے تان نہیں جے کرنے. اگر فخر تو آدھے اندر موجود ہے, دوسرے واسطے تان موجود ہے, سمجھو اسلام تو خارج ہے. آئیے نبی علیہ السلام نے تیسرا عمل دسیا ہے, فرمایا والی استسقاء بالنجوم. نبی علیہ السلام نے فرمایا چوتھا عمل کی ہے کہ انسان نجومیہ طرح زندگی گزار دے, نجوم نو دیکھ کے اپنے معاملات بنا دے. جناب رات نو ستارہ دیکھ دے, کہندا کہ میرا ستارہ بڑی گردش دے اندر ہے, صبح نو کاروبار دے اندر برکت ہوئے گی. میرا ستارہ بڑی گردش دے اندر ہے, صبح میں کاروبار کروں گا. میرا ستارہ بڑی گردش دے اندر ہے, صبح میں برادری دے معاملات کروں گا. میرا ستارہ بڑی جناب گردش دے اندر ہے, میں صبح نو نکاح دے معاملات کروں گا. میرا ستارہ اس طرح جے, میرا ستارہ اس طرح جے. میں آج اپنے ستارے نو دیکھے کہ صبح بارش ہوئے گی. میں آج اپنے ستارے نو دیکھے کہ میں نو نقصان ہون دا خدشہ ہے اور دنیا
दुनिया कायनात दे लोगों अखबार उठाइए, मैगजीन उठाइए, ये मामलात है कि नहीं, इल्मे नजूम दुनिया उत्ते मौजूद है या नहीं, तेरे घर दे अंदर इल्मे नजूम दा जनाब कालम पहुंचदा या नहीं पहुंचदा। आइए पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये दौरे जाहलियत वाली हरकतां ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया पहली कौम दे तबाही और बर्बादी दा सबब ऐसी कि इंसान सितारा वेख के अपना फैसला करे, इंसान जनाब जानवर नूं देख के अपना फैसला करे, इंसान कबूतर नूं देख के अपना फैसला करे, इंसान बिल्ली नूं देख के अपना फैसला करे, अल्लाह पाक दे नाल शिरक करे, अल्लाह पाक दा रद्द करे, पैगंबर दी हदीस दा इनकार करे, इस्लाम दे नाल कुफर करे। और दुनिया के नाद दे लोगों जो इन्हां चीज़ां दा अरूज होएगा फिर मेरे रब दा अज़ाब आएगा। वो पानी दी शक्ल दे अंदर आए, वो पत्थरां दी शक्ल दे अंदर आए, जिस तरह मर्जी आए, मेरा रब फिर अज़ाब दे अंदर मुब्तला कर दे। दुनिया के नाद दे लोगों देखिए मामलात किस तरह ने सलाब दे, देखिए सवाबी दे अंदर अल्लाह पाक दा कैसा अज़ाब है। और दुनिया के नाद दे लोगों बड़ियां बड़ियां जमातां भी पत्थर नहीं उठा सकदियां, जेड़ा पानी पत्थर उठा के लेके आ रहे, पत्थर इस तरह पानी दे अंदर आ रहे ने जिवें रूई दे टीले आ रहे ने, जिवें इन्हां दा वजन ही कोई नहीं। और दुनिया के नाद दे लोगों ये मेरे रब दा अज़ाब है, अज़ाब आने दे सबब ने कि असी इस्लाम तो दूर हाँ, पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी तलीमात तो दूर हाँ, लेकिन साडा दावा ये वे कि असी आशिके रसूल हाँ, मुहब्बत साडे लागे लागे दी नहीं लंघदी, क्योंकि इश्क जेड़ा लफज है ये अंदर कोई हया नहीं हुंदी, इश्क बेहया लफज है। अगर कोई हया वाला लफज है वो मुहब्बत रसूल है जनाब, अकीदत रसूल है। और दुनिया के नाद दे लोगों अगर इंसान के अंदर ईमान ना होए, इस्लाम ना होए, फिर इंसान जिन्हें मर्जी जुलूस कढ़े, झंडियां लगाए, ढोल टमके बजाए, जो मर्जी करे, फरमाया ए जाहल दा जाहल है, एदा इस्लाम दे नाल कोई ताल्लुक नहीं, इस्लाम दे नाल एदा कोई रिश्ता नहीं। वैसे भी आज जड़ा दौर जा रहा है जुलूस पार्टी मर्दा तो वैसे ही निकल गई है, औरतां थी पहुंच चुकी है, औरतां जनाब जुलूस कढ़न गियां, औरतां दसन गियां कि असी आशिके रसूल हां, औरतां दसन गियां सानू नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मुहब्बत है। और दुनिया के नाद दे लोगों इंज दे मामले आएंगे फिर रब दा अज़ाब आएगा। आइए पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह पाक ने फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। अल्लाह पाक ने फरमाया सी मोमिना उत्ते एहसान कीता है, असी पैगंबर नाज़िल कीता, उन्हें कुरान पाक दियां आयत पढ़ियां ने, हदीसे मुबारका पढ़ी है। फरमाया इसो पहला कौम गुमराही दे अंदर सी, इसो पहला कौम जड़ी जनाब शिरक दे अंदर सी, कुफर दे अंदर सी। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है कि मैनू अल्लाह पाक ने नाज़िल ही इस वास्ते फरमाया है कि दुनिया जहन्नम अंदर छलांगा लगा रही है, मैं पकड़ पकड़ के जहन्नम तो बचा रहे हैं। मकसद ये है कि पूरी कायनात इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कुरान पाक दी तालीमात नु आम कर रहे ने, हदीस दी तालीमात नु आम कर रहे ने। आइए पूरी कायनात इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है पहले नंबर उते अपने नस्ब उते फखर नहीं करना है, दूसरे दे नस्ब उते तान नहीं करनी है, तीसरे नंबर उते इल्मे नजूम है कि जनाब इल्मे नजूम अल्लाह पाक दे नाल कुफर है, शिरक है, बंदा इस्लाम तो खारिज हो जाता है। आज जनाब चौथे नंबर उते है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वन्नियाहतु, अल्लाह पाक दे पैगंबर ने फरमाया नोहा करने वाले हैं जनाब, अपने आप नू पिटन वाले हैं। आ एक ग्रोह ऐसा गुजरे है, एक मां पहला गुजरे है कि जिन्हां दा पूरा मसलक पिट
पिटन उत्ते वे, रोन उत्ते वे, नोहे उत्ते वे। नबी अलैहिस्सलाम ने फरमाया नोहा करना, पिटना, हवा वेला करना एक कुफर दी इलामत है, इस्लाम दी इलामत नहीं। ये जनाब शिरक दी इलामत है, मुहब्बत दी इलामत नहीं। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है कि पहलियां कौमां दे अंदर एक काम चार जेड़े अरूज दे उत्ते सन, अरूज उत्ते कम होने की वजह तो अल्लाह पाक ने पहलियां कौमां नूं तबाहो बर्बाद कीता है। अल्लाह पाक ने मुशरिकी ने मक्का नूं तबाहो बर्बाद कीता है। ए नोहा करने वालियां अज औरतां साडे अंदर मौजूद ने, नोहा करने वाले मर्द भी जनाब अज साडे अंदर मौजूद ने। और दुनिया के नात दे लोगों सब तो बड़ी वजह यह कि इस्लाम की मुखालफत की थी है, रब ने रोड़ा उत्ते जलील कर छड़े ने। इस्लाम की मुखालफत की थी है, रब ने आख्या जे तू झंग अंदर रहना तो तुर के लाहौर पहुंचेगा, गड्डियां लंघनियां, मैं तेन दुनिया उत्ते जलील करांगा, रस्ते उत्ते जलील करांगा। क्यों जी हुंदे वेखे ने ना जलील, जनाब गड्डियां भी गुजर रही ने, जनाब तरह तरह दियां जनाब सवारियां भी गुजर रही ने, पर बैठना नसीब नहीं। रब ने आख्या मैं इंज ही जलील करांगा जिहड़ा इस्लाम तो दूर हो जाए, पैगंबर अलैहिस्सलाम दी हदीस तो दूर हो जाए। आइए तेरा पूरे दा पूरा मसलक नोहे दे उत्ते वे। आपने फरमाया नोहा करना दौरे जाहलियत दी किस्म है। आइए जरा मैं सही अल बुखारी दी रिवायत पढ़ना चाहना। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप तशरीफ फरमा ने। एक औरत आई है, आके कहने लगी अल्लाह दे पैगंबर जी मैं तुहाडे नाल बैत करना चाहनी हां। मैं की करना चाहनी हां? बैत करना चाहनी हां, मैं इस्लाम नू कबूल करना चाहनी हां। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बीबी अगर तू बैत कर ली तो फिर नोहा कर सकदी, तू पिट सकदी, रो सकदी नहीं। इस्लाम कबूल कर लिया, इस्लाम अंदर हराम है। इंसान पिट नहीं सकता, नोहा नहीं कर सकता, अपने आप नू मार नहीं सकता, अपने चेहरे उत्ते दबाचे नहीं मार सकता, अपने कपड़े नहीं फाड़ सकता। ये कहने लगी अल्लाह दे पैगंबर जी तुसी रुको, माड़ा जा रुको। मैं आई, फरमाया की होया? फरमाया मेरा भाई फौत होया सी ते हमसाए आए सन और उन्हां दियां औरतां बड़ा पिट के गईयां सन, उन्हां दा भार है मेरे सिर उत्ते ते मैं जानी हूं मैं जरा भार ला के आनी हां। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ठीक है। ये जनाब औरत जाती है, जाके दरवाजा खड़काती है, दरवाजा खड़काया, बंदा आया बाहर, उन्होंने कहा गल ये वे मैं इस्लाम कबूल करन लगी हाँ ते तुहाडा मेरे सिर भार है, मेरा भाई फौत होया, तुसी आए जे, नोहा कीता है, पिटे जे, रोए जे, ते गल ये वे तुहाडा पता नहीं मरना कि नहीं मरना, भार लवा लो। मैं पिटन वास्ते आई, सही अल बुखारी दी रिवायत है, मैं रोन वास्ते आई हाँ, नोहा करन वास्ते आई, करवा लवो। ते मैं इस्लाम कबूल कर लिया ते फिर मैं काम, मैं इस्लाम कबूल कर लिया फिर मैं काम नहीं करना। औरत होके पता है मैं इस्लाम कबूल कर लिया ते नोहा नहीं करना है, मैं इस्लाम कबूल कर लिया ते अपने नस्ब उते फख्र नहीं करना है, मैं इस्लाम कबूल कर लिया ते दूसरे दे नस्ब उते तान नहीं करना है, मैं इस्लाम कबूल कर लिया ते इल्मे नजूम में कोई नहीं जे मनना है, मैं इस्लाम कबूल कर लिया ते मैं नोहा कोई नहीं जे करना है। आइए पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, फरमाया इन्ना करमकुम इंद अल्लाह ताला दे हाँ कामयाब बंदा होवे जेड़ा तकवे दे अंदर है, अल्लाह पाक दे अंदर ओदी बड़ी मंजिलो कदर तो कदरो मंजिलत है। जेड़ा बंदा जनाब अल्लाह पाक दे कोलों डरन वाला, तकवा इख्तियार करने वाला है। आइए पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, आ हुंदे ना बाद बड़ा बंदे जुड़े बैठे हुंदे ने ते माड़ा गल करे ना कहते चुप कर, तेरी की औकात है, तू कौन हुना गल करने वाला। और है हुंदा ना मंजर साढ़े चलदा ना आम वड्डा बंदा बैठा हुंदा है, कोई माड़ा बेचारा परियां दे विच या बैठक दे विच गल कर देवे ना, वो कहते चुप कर, तेरी की औकात है, तू गल करने वाला कौन हुना, तेनू नहीं पता वड्डे बैठे ने, तेनू नहीं पता सरदार जी बैठे ने, चौधरी साहब बैठे ने। पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया रब उहदे ते जहन्नम नूं जनाब हलाल कर दिंदा है, जन्नत हराम कर दिंदा है, जहन्नम वाजिब हो जाती है। जिहड़ा बंदा इस तरह के अल्फाज इस्तेमाल कर दे कि परियां दे अंदर बैठ के बिस्ती कर दे, तान कर दे, तेरी की औकात है। ऐसे अल्फाज बोलन वाले मेरा रब मिनट लांदा है, साह बंद कर दे तो तेरी की औकात है। क्यों जी, साह बंद हो जाए बंदे की औकात है? और क्यों जी बंदे की कोई औकात है वे? आइए पूरी कहना दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जेड़ा बंदा तकब्बराना अंदाज के अंदर बोलन वाला है, किसी नूं कटिया समझ के बिस्ती करने वाला है, फरमाया अल्लाह पाक ने पैगंबर ने फरमाया इस्लाम दे नाल कोई तल्लक नहीं। जिदों इन्हां चीज़ां दा अरूज हो जाएगा रब दे अज़ाब आणगे, रब दियां पकड़ां आणगियां, रब दियां अज़मैशां आणगियां है। आइए जनाब इस तो अगे मैं जाना चाहना 4 ते 5 खराबियां है, 5 खराबियां के बाद 6वीं खराबी पूरी कहना दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जिन्हों अल्लाह पाक ने इस्तात दी है बैतुल्लाह दा हज करे। आपने फरमाया जी दे करो ताकत है बैतुल्लाह दा हज करे। अज दे दौर अंदर जेड़ा कारोबारी ताजर है अल्लाह पाक ने ताकत दी है, हज उहदे उत्ते फर्ज है। अल्लाह पाक ने 10-12 लाख रुपया दिता है, उहदे उत्ते हज फर्ज है। अगर हज नहीं करता तो उन्हें अल्लाह पाक दा फर्ज अदा नहीं किया है। अल्लाह पाक दी अदालत के अंदर इस चीज का सवाल होएगा है। पूरी कहना दे इमाम सहाबा इकराम दे अंदर फरमा रहे ने सहाबा अल्लाह पाक ने ताकत दी ते ओदे उत्ते हज फर्ज है। एक सहाबी कहने लगे अफी कुल्ली आमिन अल्लाह दे पैगंबर जी हर साल ही ताकत होवे, क्या हर साल ही हज फर्ज है? आपने फरमाया जिन्हों अल्लाह पाक ने ताकत दी ओदे उत्ते हज फर्ज है। सहाबी ने फिर आख्या फी कुल्ली आमिन अल्लाह दे पैगंबर जी हर साल ही पैसा हुए ते हज फर्ज है। पूरी कहना दे इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहाबी खामोश हो जा। की फरमाया? खामोश हो जा। सहाबी बार बार सवाल कर रहे ने। आपने फरमाया जिन्हों अल्लाह पाक ने इस्तात दी ते हज फर्ज है। सहाबी कहते अल्लाह दे पैगंबर जी हर साल ही ताकत होवे, क्या हर साल ही फर्ज है? आपने फरमाया खामोश हो जा। नबी अलैहिस्सलाम ने फरमाया सहाबा अल्लाह पाक ने पहलियां कौमां नूं जिहड़ा तबाह बर्बाद किया एक ये भी वजह सी कि बेजा सवाल एवं सवाल चुक देना। ऐदा की मकसद है जी? ऐदा की मकसद है जी? मौलवी साहब ऐ मैनू जरा को सवाल दसिया जे ना ते कई ऐसे ने जवाब दे उन्हें फलाने इंज कहा सी ते जे फलाने इंज कहा तो फिर रह उसे दे अगों पूछण दी लोड़ केड़ी है? कि सवाल इस वास्ते करने कि जनाब बंदे नू चेक करना इल्मी लैवल कैसा है। सवाल तां करने के मैनू पता है कि जवाब आवे। मौलवी साहब गलत जवाब दें तो मैं फिर इन्हां दी बेइज्जती करा। मैंने आखिया तुहाडे पल्ले की है? आपने फरमाया सहाबा अल्लाह पाक ने पहलियां कौमां नूं इस वजह तो तबाहो बर्बाद किया है कि सवाल दर सवाल। एक बंदा सवाल करदा है मौलवी साहब असहाबे कहफ जेड़े सन उन्हां दे नाम की सन? ओ बई तू नामां चों की लैणा है? की कढना है नामां चों? तदाद किन्नी सी? यूसुफ अलैहिस्सलाम दी फिर अगे जिहदे नाल शादी हुई सी ओहदा की नाम सी? यूसुफ अलैहिस्सलाम दी वालदा दा की नाम सी? ओ भाई तेरा इन्हां चीज़ों के नाल ताल्लुक की है? नबी अलैहिस्सलाम ने फरमाया ऐसे सवाल करना जमाना जाहलियत वालियां हरकतां ने, कुफर वालियां हरकतां ने। हाँ सवाल होए कि यार मैं कुछ हासिल करना है, सवाल होए मैं कोई नेकी करनी है, सवाल होए कि मैं जनाब इहदा जवाब लेके अमल करना है। मूसा अलैहिस्सलाम दी कौम ने जो मूसा अलैहिस्सलाम ने क्या गाय लेके आओ, फरमाया होवे किंज दी, रंग किंज दा होवे, कद किंज दा होवे, इंज होए इंज होए। मेरे रब ने फिर पेच टैट कीते, ऐसे टैट कीते कि पूरी कौम जनाब अजाब दा शिकार हुई, पूरी कौम परेशान हुई।
آئیے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ ایسے سوال نہ کریا کرو جنہیں زمانہ جاہلیت والے سوال نے. پھر صحابہ اکرام دے سوال کیسے نے؟ اللہ پاک دے پیغمبر جی سانو کوئی ایسا عمل دسو اسی کریے سانو نیکیاں لب جان. اللہ دے پیغمبر جی کوئی ایسا عمل دسو اللہ پاک جنت عطا کر دے. اللہ دے پیغمبر جی کوئی ایسا عمل دسو اسی کریے ساڑے گناہ معاف ہو جانے. اللہ دے پیغمبر جی کوئی ایسا عمل دسو دنیا آسان ہو جائے. اللہ دے پیغمبر جی کوئی ایسا عمل دسو قبر آسان ہو جائے. اللہ دے پیغمبر جی کوئی ایسا عمل دسو اللہ پاک حشر آسان کر دے. آئیے نبی علیہ السلام نے فرمایا انما اہلک من کان قبلکم. اللہ پاک نے پہلیاں قوموں نو ہلاکت دے اندر کیوں ڈالے ہیں؟ کیونکہ زمانہ جاہلیت دے اندر اپنے جناب نسبوتے فخر دوسرے دے نسبوتے دانے. آئیے علم نجوم نخائے اس بعد جناب تکبرانہ انداز دے اندر لوگاں دی بستی کرنے والا ہے. اس بعد بے جا سوال کرنے والا ہے. ایمیں سوال کرنے علماء نو پریشان کرنا ہے علماء دا مذاق بنانا ہے علماء دی تذلیل کرنا ہے. نبی علیہ السلام نے فرمایا کوئی اسلام دے نال تعلق نہیں جے. آئیے جناب میں اسوں کے جانا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم. آئیے جناب میں دسنا کی جانا زمانہ جاہلیت اندر لوگاں دی جاہلیت کیسی رب دے عذاب کیسے. پوری کائنات دے امام کو ایک کیس آ گیا. آپ دے کو ایک کیس آ گیا فاطمہ بنت زما رضی اللہ تعالیٰ نو. ایک قبیلے دی عورت ہے نے چوری کی تھی چوری کی تھی کیس آ گیا پوری کائنات دے امام دے کول. قبیلے والے جڑے انہاں دا تعلق ہے زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ انہاں دے نال تعلق ہے. لیکن زید بن حارثہ دنیا تو چلے گئے نے. انہاں دا بیٹا ہے سامہ بن زید رضی اللہ تعالی عنہ. سامہ بن زید نو تیار کیتا کر کے کہ ساڑی سفارش کیتی جائے قبیلہ ساڑا بڑا نام وارے ساڑی بڑی عظمت تے شان ہے. اگر ساڑے قبیلے دی عورت دا بازو کٹیا گیا نا تے اسی کسے نو منہ کھان جوگے نہیں. اسی کسے نو منہ کھان جوگے نہیں. اے دیکھئے ایسے حاکم واسطے پیغام ہے. ایک حکمران نے ملکی ایک حکمران ہوندے نے محلے دے ایک حکمران ہوندے نے خاندان دے ایک حکمران ہوندے نے جناب گھر دے. اے گھر دے حکمران تو رکھ کے اتوں تک پوری کائنات دے امام تشریف فرمان ہے. اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آئے فرمایا اللہ دے نبی جی ایک سفارش ہے. ایک کی ہے سفارش ہے کہ اے فاطمہ بنت زما جڑی ہے نا ایدہ بازو نہ کٹیا جائے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا چہرہ مبارک غصے دینا سرخ ہو گیا. آپ نے فرمایا اسامہ بن زید فاطمہ بنت زما ہے. اگر فاطمہ بنت محمد بھی ہوندی تے بازو ہی کٹیجنا سی. کی کرنا سی؟ بازو ہی کٹیجنا سی. فرمایا اللہ پاک نے پہلیاں قوموں تباہ اس واسطے کیتا ہے کہ تگڑا بندہ ہے غلطی کیتی ہے تے منڈا منڈا پہ گیا ہے. کیوں جی چودھری بندہ ہے غلطی کیتی ہے منڈا منڈا پہ گیا ہے. چودھری دے خاندان نے کسی بندے نے کوئی چاند چار چھڑے منڈا منڈا پہ گیا ہے. وجہ کی ہے چودھری صاحب نے جے چودھری صاحب دے ڈیرے ہوتے جناب فیصلہ پہنچ رہے ہیں چودھری صاحب دے کولو پریاں پہنچ رہی ہے. چودھری صاحب تشریف فرمانے مخالف پارٹی بیٹھی ہے تے ہون جرم کرنے والا جناب کٹیرے اندر آ رہا ہے. چودھری صاحب اندھے نے تو میرا یار ہے ادھنال تعلق ہے. ہون چودھری صاحب ہوتے ہی عدل والا ترازو سٹ بیٹھ دینے کیونکہ ہون جانن والا آ گیا ہے. ہون منڈا منڈا پہ گا مارے نو دبایا جائے گا تگڑے دی جناب خوشامد کیتی جائے گی. او چور چور تگڑے دا ہوئے جناب پورا پروٹوکول بھی ملتا ہے جیلہ تک روٹیاں بھی جاندی آنے. چور مارے دا ہوئے انہوں تنوں در آگے انہوں پتہ لگے کیوں یہ چلتا ہے نظام ایک کفریہ نظام. اگر
اللہ پاک نے گھر دا حاکم بنائے، کسی چیز دا حاکم بنائے، محلے دا حاکم بنائے، خاندان دا حاکم بنائے، ضلع دا حاکم بنائے، صوبے دا ملک دا حاکم بنائے۔ انصاف لے کے آؤ، اللہ پاک نے طاقت دیتی ہے، انصاف لے کے آؤ۔ اگر انصاف نہیں پھر رب تے کوئی گلا نہیں، پھر رب دے عذاب آن سلاب دی شکل دے اندر، رب دے عذاب آن پتھراں دی شکل دے اندر، کوئی گلا نہیں، کوئی شکوہ نہیں، ساڈے اندر اسلام نہیں، کفر ہے۔ تے کفر دا علاج میرا رب کرنا جاندا ہے۔ آئیے جناب فاطمہ بنت زمعہ دا کیس آیا، اسامہ بن زید نے جناب سفارش کی تھی، آپ نے غصہ کیتا، فرمایا اللہ پاک نے پہلیاں قوماں نو اس وجہ تو تباہ کیتا ہے، والسارقات والسارقات فقطعوا ایدیہما جزاء بما کسبا نقالا من اللہ واللہ عزیز حکیم۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر حکم دیتا ہے کہ جڑا چوری کرے گا او دا بازو کٹیا جائے گا۔ آپ نے بازو کٹیا ہے، فرمایا جتنا بھی عظمت شان والا قبیلہ ہوئے لیکن میرے رب دے احکامات نے، میرے رب دے احکامات دے کہ کوئی کسی دی شان نہیں، کوئی عظمت نہیں، کوئی مقام نہیں۔ فرمایا اذا سرق فیہ مشرفی، جڑا شریف بندہ چوری کرے او دا بازو کٹیا جائے، جڑا امیر بندہ جناب چوری کرے انہوں سزا دے بدلے پروٹوکول دیتا جائے۔ فرمایا ایک کفر والیاں آتا نے، اس زمانہ جاہلیت والیاں آتا نے، آئیے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اگر قوماں دے اندر ایک گناہ روج دیوتے نے پھر اللہ پاک دے عذاب دا انتظار کرنا ہے۔ آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے، آپ نے جناب صحابہ اکرام دے کے انبیاء دا تذکرہ کیتا ہے، آپ انبیاء دا تذکرہ کر رہے ہیں، پوری کائنات دے امام جناب محمد تذکرہ فرما رہے ہیں، صحابہ اکرام تذکرہ کر دیا آپ نے فرمایا اللہ دے پیغمبر جی عیسیٰ علیہ السلام نو عیسائی اللہ پاک دا بیٹا ماندے نے۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے عیسائیوں نو ذلیل بھی تاں ہی کیتا ہے نا، عیسائیوں نو ذلیل بھی تاں ہی کیتا ہے۔ آج تک عیسائی ذلیل ہو رہا ہے، کیوں جی ذلیل ہو رہا کہ نہیں؟ تواڈے گٹر تواڈیاں نالیاں تواڈیاں صفائیاں نجاست دیاں کر رہا کہ نہیں؟ کیوں جی کر رہا کہ نہیں کر رہا؟ تسی اے دسو عیسائیاں نے عیسیٰ علیہ السلام دا بیٹا محبت اندر بنایا ہے دشمنی اندر بنایا ہے؟ کیوں جی؟ اور محبت اندر بنایا ہے کہ دشمنی اندر بنایا ہے؟ محبت اندر بنایا ہے، لیکن ایسی محبت رب نو قبول نہیں جیڑی اسلام دے رب دے احکامات دے خلاف ہوئے، رب نے ذلیل کر چھڑے نے۔ آئیے میں سو کے جانا چاہنا کہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے، دماد رسول نے، اور نبی علیہ السلام دے چچا زاد بھائی نے، فاتح خیبر نے، کیا حضرت علی نو لوگ مشکل کشا نہیں ماندے؟ کیا جی ماندے کہ نہیں ماندے؟ رب دے مقابلے اندر مشکل کشا تسلیم کر دے یا نہیں کر دے؟ پھر رب دے عذاب کیوں نہ آن؟ قوم شرک دے اندر جدو اگے نکل جائے، قوم رب نو بھول جائے اور لوگاں نو اپنا مشکل کشا تسلیم کرے، مخلوق نو اپنا مشکل کشا تسلیم کرے، حاجت روا تسلیم کرے، پھر رب دے عذاب آندے نے پانی دی شکل دے اندر اور پتھراں دی شکل دے اندر۔ اور دنیا کے نہادے لوگ اٹھتے نے گلا رب دا کر دینے، لوگ اٹھتے نے شکوہ رب دا کر دینے۔ کدی اسلامی تعلیمات دیکھو کہ ساڈا رب دے نال تعلق کیسا ہے، ساڈا رب دے نال رشتہ کیسا ہے۔ اور دنیا کے نہادے لوگوں کوئی آدمی اپنے حقیقی باپ نو چھڑ کے کسی ہور نو باپ تسلیم کردا؟ کیوں جی وہ کردا ہے کوئی؟ کیوں نہیں کردا؟ عزت نہیں ماندی، غیرت نہیں ماندی، قانون نہیں ماندا، فطرت نہیں ماندی۔
پھر ایک رب نو چھڈ کے ہور رب پھڑدے ہیں تسی کہندے ہو کہ بڑا اچھا کم کیتا ہے. رب دی غیرت ساڈے نالوں بلند ہے، بہت زیادہ عرفہ ہے کہ ساڈے رب نے سانو پیدا کیتا، سانو چھوٹیاں ہو کے جوان کیتا، ساڈے رزق دا انتظام کیتا، پیدا ہون تو پہلا رزق دا انتظام کیتا، رہن سہن دا انتظام کیتا، سارے معاملات رب نے اپنی سپرد لے نے. آج تو اٹھے رب دا شریک بنائے، آج تو اٹھے مخلوق دے اندروں بندیاں نو کھڑا کریں. لوگ کہندے نے اے وی تے اللہ دے بندے نے نا. ہاں رب دے بندے نے. تانوں کنے کہ بندیاں نو چک کے رب دے برابر تے کھڑا کر دیو. کیوں جی کئی دا نا گل کری دی نا جی اے جناب فلاں بندہ ہے آ کام نہیں کر سکدا، کہندے حافظ جی یہ بھی تے رب دے ہی بندے نے نا. او بھائی بندے اسی بھی ماننے ہاں، گناہ کیے کہ بندیاں نو چک کے رب دے مقابلے اندر کھڑا کرنا. پھر کہنا کہ عذاب کیوں آ رہے نے، رب دی ساڈے اُتے سختی کیوں ہے. آئیے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. آئیے اللہ پاک نے پوری کائنات امام نو پیغمبر تے رسول بنایا ہے. فرمایا میں تواڈے اندروں ہی پیدا کیتا رسولا من انفسہم، فرمایا تواڈے اندروں ہی پیدا کیتا ہے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. فرمایا پیغمبر نو عظمت تے شان اسی عطا فرمائی ہے، مقام اسی عطا فرمایا ہے، آسمانی کتاب اسی عطا فرمائی ہے، حکمت اسی عطا فرمائی ہے، شان اسی عطا فرمائی ہے. فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. فرمایا اس سے پہلا لوگ گمراہ سن. پیغمبر علیہ السلام نو عظمت شان عطا کرن تو بعد آج دنیا نے جلوس دی شکل اندر فرمایا عالم الغیب نے. اللہ پاک نے فرمایا قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ. اللہ پاک نے فرمایا علم دے خزانے میرے کول نے، علم غیب دے خزانے میرے کول نے. اللہ پاک نے فرمایا بادشاہت میرے کول ہے. نبی علیہ السلام میرے پیغمبر تے رسول نے. تو آکھیا نبی علیہ السلام نور من نور اللہ نے. اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. کیا جی قرآن پاک سچا ہے کہ آج دے مولوی صاحب سچے نے؟ تو جلوس چکے ہے، تو کہنا میں جلوس کٹ کے بڑا عقل والا کام کر رہے ہیں. میرے رب نے آکھیا عیسائیاں نے کرسمس ڈے بنایا، عیسائیاں نے عیسیٰ علیہ السلام دی پیدائش بنائی ہے، میں ذلیل کر چھڑے ہے. رب نے فرمایا تسی مناؤ کہ جڑے بازار گندے نے صاف کر کے چنڈیاں لاؤ. کیا جی اے ہے نا اسلام؟ اے نہیں خوشی، اے نہیں جنو آمد دا نبی علیہ السلام دی آمد دی خوشی ہے. اوہ دورہ جاہلیت والیاں آتا چھڑے، اپنے نسب دا فخر چھڑے، دوسرے دے نسب دی تان چھڑے، اور علم نجوم نو چھڑے، نوحہ چھڑے اور تکبر چھڑے، اور اس تو بعد بے جا اسلام دے اندر سوال نہ کرے، اور اس تو بعد جناب عدل و انصاف نو قائم کرے. اس تو بعد میرے رب دے نال شرک نہ کرے، میرے رب دے نال شرک نہ کرے. اگر تو محبت رسول دا تیرا دعویٰ ہے، سنت رسول لے کے آ، 5 وقت دی نماز پڑھ، قرآن پاک دا جناب مطالعہ کر، حدیث دا مطالعہ کر. صحیح البخاری ہے، پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم سوموار تے جمعرات دا روزہ رکھ دے. صحابہ پوچھے اللہ دے پیغمبر جی سوموار تے جمعرات دا روزہ کیوں رکھ دے جے؟ صحیح البخاری ہے.
آپ نے فرمایا سوموار والے دن اللہ پاک نے مینوں پیدا کیتا ہے. سوموار والے دن کی کیتا ہے؟ اللہ پاک نے مینوں دنیا اتے پیدا کیتا ہے اور سوموار اور جمعرات والے دن میرے رب دے ہاں فرشتے بندیاں دا نامہ مال پیش کر دینے. میں کہنا کہ میرا نامہ مال پیش ہوئے اور پوری کائنات دے امام نے فرمایا کہ میں روزے دی حالت دے اندر ہوا. اور دنیا کائنات دے لوگوں اگر محبت عقیدت ہر سوموار تے جمعرات دا روزہ رکھیا کر پیغمبر دے آمد دی خوشی بھی ہوئے گی اور تیرا نامہ مال رب دی دالت دے اندر جائے گا. تو روزے دی حالت دے اندر ہوئے گا. اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.